الشمري. شامية اتصلت غلطانة، قالت لي مرحب غسان، قلت لها يا أهلا وسهلا، محسوبك عبد الرحمن. قالت لي عفوا أزعجتك، قلت لها يا حلوة عادي، ليلية اتصلي بهالنمرة، بحب أسمع الصوت الهادي. ضحكت من قلبها وقالت لي اسلوبك حلو كتير كتير. قلت الموت اللي شفتيني والله لعقلك ليطير. ضحكت والسماعة طارت من ايده وطاحت على الارض. قلت بقلبي هذا اولها طول بطول وعرض بعرض. قمت اصلخ عليا بس سهلة، رحت وسويت وفعلت والناس تقوم تتنافض مني لمني. زعلت وعندي بيوت وعمارات وعندي محمية بالجلت، واتحكم باسعار العملة وما ادري ايش ما قلت وما قلت. ويا كبر حظك الليلة كلمتي لك واحد زي احلى سنيورة لك صرتي يا حي ويا بعد حي. قالت شو حي وما حي؟ من شان الله فسر هي. قلت لها لهجة بطليموس، اوعي تفكري لهجة طي. قالت لي طي العربية. قلت ايه وعبس وذبيان، لكن بالوقت التالي غيرنا شوية العنوان. الذلة نسميها سياسة، ولسان مشتمنا لسان من الغارب قضب ووقعنا على سلام الشجعان. وهذا واحد ايطالي، ولو جمعتينا طليان كنا شدة قبل الضمة، وعقب الضمة صرنا فتحة، وعقب الفتحة صرنا جزمة، وعقب الجزمة صرنا توتي. يعني لا حتي ولا فتي، ولو بدها بالصيف تشتي آل الطيب والبترول. قلت اقول انثبري قص. قالت لي شكلك خواف، قلت لها خواف ونص.